سلام كبرات تخطتلتي نحجاب استدالو زيناتات اب ليبيا هيوت السانه ايرترا ومنئسي اب اوغندا استتحزو 15 ايرتراويان وتهدروا مرح السودان وصد حدش سقمتي دينا مفتي ذهبوا مجلسن دبدب مقله زسعبونا هيوت كساران امريكاو جنرال بزعبه فتن ميسايل تشاينا ذهبوا مجلسن كالنز دسس كخونيو ناي وتر تخطتلتي ذا channel نمخوان دما سبسكرايب كتغفروا بخبري عدمكم اب ليبيا نلومي ابزوج حليتي حد ايرتراو سدتنيا بزغاطم حدغا هيوت سينو كمزلو تكال سدتنياتات ودو حرات هاغرات انفر هاغر ليبيا غليصلو تكال سدتنياتات ودو حرات هاغرات اب توصيو زل مغلصي بموت نايتي ايرتراو من اسي زتسمعو مر حزن دحر مغلاص اتي ايرتراو من اسي بمكينه تهاريمو هيوت كمس انا حبيرلا ات من اسي مستهرمه استكال ناي حكمنا ابالاتو ابتي ايرتراو من اسي تهاريم لزنبر بوتا اكوان تبصحه ات من اسي غنا بوزح كيصنحه بتزغاطم مهرمتيو هيوت سانه ازمن اسي مستهرمه هيوتن مدحن بإيرتراويان كالو سدتنياتاتن زتغبر صعري زر فيديو تزرغيح زلو خوينو ابتي فيديو خا اتي ايرتراو من اسي اسقق بزخونه اغباب تهاريمو ابزو خنزرغحو زينخل بوزح دم اندافسسو اب حم كونتاتن كله يزرع اب ليبيا بزوان بوزحات ايرتراويان اب كبيدنا هيوت فتنه زركبو زلو خوينم كابتي زحلفه سومنات زنبره غفا دحر موصوم اب زوان بزي اخل حجزيوم قداي كم زحجا اغاطيم زلو كبيد زخونه حدغاتات كخونه تقاليعم زلو نتي اب لعلزي هيوت سينو زلو ايرتراو من اسي زغاطمه املكيتهم بزحات ايرتراويان زركبهم سدتنياتات كا تقاومهم نمسمع كمون زلو خنتات نمغلاصن نابو حزبوتا كوسدن دحنتهم كراغصن زحاتتلو تقاومو غيرهم علو اب اوغندا بزي حقاو منقدي اب تهاجر اتيوم زتبالو 15 ايرتراويان اب تحت قيد 5 اتو مع كان زينه تهاجر صبصيبن اتوم كاب كينيا تبغيسوم ناب تهاجر كاتو زفتوني ايرتراويان اب ترور زتبالت اب تقدوف كينيا تركب كتما كم استتحزو اتوم صبصبات تقيسوم اتوم 11 دق انستيو زركبوم سدتنياتات سند منت كم زينبرومن اب مباله ماكلاي مدبر بوليس تتحيزوم كم زلون ديلي مونيتر زتبالت غازيطه تهاجر نمنصات صيتا بمطقاس حبيرا افنيا بوليس نايت زوبر روجر ستايتيكا نديل مونيتر ابزهابو قال نابي خود خمز نبرو بنصر نمفلاط نمرمرو مالنا بدحريوم بمسرت اب قدم بيت فرد قريبم كسك مسرتلهم يلو حيلتا صيتا يوغندا اب دوبات تهاجر اب زكايدو زلو سرحت كحزوم كم زخالو نتحبريتا يرد قدم حيدت معلتات اب يوغندا زغاطم ناي بومبا متقعتي اب تهاجر ناي صتتا سغات فطيرو مهلاو صبصبات يغلصو اب تبقدامن سونين اب سميناو كفاله تهاجرن اب رئيس كتما بتغعز نبرت اوتوبوسن زتخايدو متقعتات كلتا سبات كلو حيال خالات مقصالم يذكر دحرت متقعته حيلتا صيتا يوغندا اب كامبالا زي لمد مقوصارن محتات ورقت مننتن جميرم كم زلون اتخونتات كا نتوم زاغيت مولو عقبا زي رخوب سدتنياتات سقات كم زفطرلهم زتفلالي منጭታት ይገልጽለው ኢትዮጵያ ነትብ ሕብረት አፍሪካ ብልዕሊ ሱዳን ተወሲድ ዘሎ ሰጉምቲ ከም ተخبر አፍሊጣ ኢትዮጵያ ነዚ መግለጽ ዝሃበት ወሃበ ቃል ሚኒስትር ወጻይ ጉዳያት ተሃገር ዝኾነ ዲና ሙፍቲ ገይሩ ኣብ ዘሎ ሰሙናዊ ጋዜጣዊ ዋዕላዩ ንሱ ኣብቲ መግለጽኡ እቲ ሱዳንን ግብጽን ብጉዳይ ገደብ ሕዳስ ክግበር ዝጸንሐ ዝርብ ብሕብረት አፍሪካ ዝተመርሐ ብምዃኑ በቲ ሕብረት ኣብ ልዕሊ ሱዳን ተወሲድ ዘሎ ብሰንኪ ዕልዋ መንግስቲ ካብ ነጥፈታት እቲ ሕብረት ምእላይ ዝብል ሰጉምቲ ከም ዘኽብሩ ተዛሪቦ ዲና ሙፍቲ ካብ ዝቐጺሉ ብዛዕባ እቲ ኣሜሪካ ንኩናት ተሃገር አመልኪታ በመንገዱ ኮንግረስ ይሕሊፋቶ ዘላው ወሳና አመልኪቶ ኣብ ዝሃቦ መልሲ እቲ ሕጂ ዘሎ ኩናት ውሽጣዊ ጉዳይ ናይ ኢትዮጵያ እዩ ኢትዮጵያ ኣብ ከም ዝኹነታት ልዕላውነታት ተጠቂማ ብሕጋዊ መንገዲ ስጉምቲ ክትወስድ መሰላ ይድሕር ምባል መንግስቲ ኢትዮጵያ ንኹሉ ዘካተተ ሓበራዊ ዘተክህሉ ምእንቲ ኣብ ምድላዋት ከም ዘሎ ኣብ ዝቐረበ እዋን ከዓ ዕላው ክገብሮ ከም ዝኾነ ተዛሪቡ ምስቲ ኣብ ሰሜን እቲ ሃገር ዘሎ ኩናት ብዝተሓዝ ድማ ካብ ከተማ ደሴ ወፂ ኣብ ዘሎ ሓበሬታ እቲ ኩናት ኣብ ቀረባ ርሕቀት ናይታ ከተማ ይካየድ ከም ዘሎ እታ ከተማ ከዓ ገና ከም ዘይተተሓዘዝ ዘላ نبرتتا كتم مسمع كان زينا بي بي سي ابز غبر وزرب حبيرم ازي يخون نبر قدم 3-4 معلتات كاب حق زرحق زيناتات مستزرغح بزحات نبرتي فريحهم نتا ختم كم زغدفك حبرون كلو زم نبرتي اتز حلف سولس يسمع زنبرت دمص كبيت تخسخا قربنكي خمزلو كزاربون كلو حدا كابتم نبرتخا كسابت كينات زكايدل زلو بوتا بصيحيه كاب دسي 7 كيلومتر يزرحق اتو كينات بانفت كوتابر بورو ابز بحال بوتا يزكايد زلو كبل تزاريبو
لومي قديم ابز نبر زيناتات اب مقله سراويت فدرال ኢትዮጵያ دبداب نفرت كم زكايدو تغليص زنبر خوينو حجد ما كاب تግራይ وصي زلو زينا كم زحبرو 10 ሰባት ህይወቶም ክስኡን ከለው ካልኦት ድማ ቆሲሎም ከም ዘለው ተሓቢሩ ነዚ ደብዳብ አመልኪቱ ጌታቸው ረዳ አባላት ክልተ ሙሉእ ስድራቤታት ካብቶም ዝተቆትሉን ዝቆሰሉን እዮም ድሕሪ ምባል እተን ነፈርቲ ውግ ኣብቲ መንበር አባይተ ዘለው ከባቢ ከም ዝደብደባ ይሓቢሩ ኣብ ሆስፒታል ዓይደር አተሓባሪ ክፍለ ሓደጋ ዝኾነ ነርስ አበበ ሃፍቱ ኣብ ዝሃቦ ቃል እቲ ደብዳብ ነፈርቲ ኣብ ክፍለ ከተማ ሰሜን ጣብያ ኢንዱስትሪ ኣብ ዝርከብ መንበር አባይተ ከም ዝተፈጸመ ሓቢሩ ካብ መንጎቶም ህይወቶም ሲኢኖም ዘለው ክልተ ህፃናት ዝርከብዎም ኮይኖም እቲ ከባቢ ኣብ ብልሙድ ቀበሌ 05 ተባሂሉ ዝጽዋዕ ኮይኑ ዝኾነ ዓይነት ወተሃደራዊ ምንቅስቃስ ዘይነበሮ ኣብ ልዕሊ ሰላማውያን ሰባት ዝተፈጸመ ገፍዓዊ ደብዳቤ ክብልውን እዘን ርስ ተዛሪቡሎ ነዝሎ መተኻይድ ዘሎ መጥቃዕታ አመልኪቱ በወገን መንግስት ፌደራል ኣብ ዝወጽእ ሓበሬታ ማዕከን ዜና ፋና እቲ ደብዳብ ከም ዝተኻየደ ከተረጋግጽ እንከላ መንግስት ፌደራል ድማ እቲ መጥቃዕቲ ኣብቲ ወተሃደራዊ ዕላማ ይዝበሎ ኣብ መቐለ ዝርከብ ካልእ ክፋል መስፍን ኢንዱስትሪያል ኢንጂነሪንግ ከም ዝተፈጸመ ገሊጹሎ ኣብ ሱዳን ዕልዋ መንግስት ፈጺሙ ዘሎ ጀነራል ዓብዱል ፈታህ አልቡርሃን ዝመርሖ ወተሃደራዊ ሓይሊ ንሽዱሽተ አንጻርት ዝተፈጸመ ዕልዋ መንግስት ተቃውሞም ዘስምዑ አምባሳደራት ተሃገር ካብ ስርሖም ከም ዝሰጎገ አፍሊጡ ኣብ ሱዳን ዘሎ ኩነታት ገና ከም ዘይረግአን ተቃውምቲ ናይቲ ዝተፈጸመ ዕልዋ ዝኾነ ህዝቢ ኸኣ ንዕለ 30 ናይ ዝወርሒ ኣብ መላእ ተሃገር ናይ ተቃውሞ ሰላማዊ ሰልፊ ክግበር ኣብ ጽውዕሉ ዘለው እዋንዩ ጀነራል ዓብዱል ፈታህ አልቡርሃን ነዚ ውሳነ ወሲዱ ዘሎ እዞም ሕጂ ጀነራል ዓብዱል ፈታህ አልቡርሃን ካብ ስርሖም ሰይጎም ዘሎ አምባሳደራት ኣብ አሜሪካ ቻይና ኢሮጳ ቀጠር ፈረንሳን ናብ ውድ ሕራት ሃገራት ኣብ ጄኔቫን ዝነበሩ አምባሳደራት ሱዳን እዮም ከም ዝፍለጥ ጀነራል ዓብዱል ፈታህ አልቡርሃን ዕልዋ መንግስት ምስፈጸመ ኣብዘን ዝተጠቕሰ ሃገራት ከም አምባሳደራት ኮይኖም ክሰርሑ ዝጸንሑ ሱዳናውያን ዲፕሎማሰኛታት ብሓደ 9 ካብኦም ዝፈረሙሉ ደብዳቤ ገይሮም እዮም ነቲ ዕልዋ ብምኹናን ኣብ ሱዳን ሲቪላዊ መንግስት ክህሉ ከም ዝድግፉ ገሊጾም ዝነበሩ ቻይና አካይዳቶ ተባሂሉ ዝጠርጠር ፈተና ኣዝዩ ፈጣን ሃይፐርሶኒክ ሚሳይል ምስቲ እዋን ስፑንቲክ ተባሂሉ ዝፍለጥ ምኽንያት ቅድድም ምውናን ኣጽዋር ዝሕል ኩናት ዝኾነ ሩስያ ሳተላይት ዘፈተነትሉ ኣጋጣሚ ከም ዝመሳሰል ላዕለዋይ ኣሜሪካዊ ጀነራል ገሊጹ ኣብ ወንበር ላዕለዎት ኣዘዝቲ ሰራዊት ኣሜሪካ ዝኾነ ማርክ ሚላይ ምስ ማዕከን ዜና ብሉምበርግ ኣብ ዝገበሮ ቃለ ምሕተት ወተሃደራዊ ሓይሊ ቻይና ብፍጥነት ይዓቢ ከም ዘሎ ተዛሪቡ እቲ ቻይና አካይዳቶ ዝተባሃለ ፈተነ ሚሳይል ንሰራዊት ምክልኻል ኣሜሪካ ከም ዝሰንበደ ፋይናንሻል ታይምስ ኣብ ዝወርሒ ጸብጺባ ነይራያ ቻይና ገና ናይ ህዋ መንኮርኮር ከም ዝወንጨፈት እምበር ፈተነ ሚሳይል ከም ዘየካየደት ያትገለጽ ኣብ ቻይና ከቢድ ናይ ሃይፐርሶኒክ ኣጽዋር ፈተነ ከም ዝተረኣየ ዝገልጽ ጀነራል ሚላይ ኣዝዩ ዘሻቕል ክብል ወንገል ይጽወሎ ብርግጽ ኣብ ናይ ስፑንቲክ እዋን ብዛዕባ ምህላውና ኣይፈልጥን ናብኡ ንቀርብ ግና ይመስለኒ ኣቓልቦና እውን ወሲድሎ ክብል ተዛሪቡ ርእይቶ ናይዚ ጀነራል ነቲ ቻይና ኣብ ዝክረምቲ ክልተ ፈተነታት ሚሳይል ከም ዘካየደት ዝገልጽ ክሲ ዘረጋገጸ ቀዳማይ ዕላዊ መግለጽ እዩ እቲ ሚሳይል ንስርዓተ ምክልኻል ሓይሊ ኣየር ኣሜሪካ ጥሒሱ ናይ ምሕላፍ ተኽእሎ ከም ዘለዎ እዮም ጸብጻባት ዝሕብሩ ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም